بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں، اساں ہک اپݨا تتر ویچ تے ہک نواں تتر گھن آئے سے۔ ماشاءاللہ نواں پٹھا تے نویں رونق، سارا ݙینہہ دا ٻلیار، بگے دا مست، ماشاءاللہ ہر چیز دا مست ہے، ٹوٹلیاں مستیاں ہن۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندوں اساں۔ گرمی بہت زیادہ ہے، اساں ایکوں چائی ودوں تے حبس حبس ہے، ول وی اے لڳا پئے۔ تے تتریں دا دلیر ماشاءاللہ، ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ اے ݙیہدے پیو تساں بہترین پٹھا، بے ݙر پٹھا، ماشاءاللہ۔ ٻہوں ہی تکھا سپیڈر تتر، ماشاءاللہ۔ سارا ݙینہہ دا ٻلیا۔ سندھ چوں جیڑھا نا ہک دوست گھن آیا ہئی تے ہوں کنوں خراب تھی ڳئی تے ول اساں گھن گھدے۔ ماشاءاللہ ہݨ بہترین تھی ہے کافی حد تائیں۔ او نواں دوست ہئی، ہوں کوں رکھ نہیں سڳیا، اساں ہوں کوں گھن آئے سے تے اساں ہوں کوں اپݨا ہک تتر ݙتے۔ پہلے تہاکوں اساں ویڈیو وچ ݙکھایا ہاسے۔ تے اوندی جا تے نواں پٹھا ماشاءاللہ سارا ݙینہہ دا ٻلیار، چپ کائنی تتر کوں۔ اڄ ݙوجھا ݙینہہ بالکل۔ تے ݙوجھے ݙینہہ اچ اساں جیڑھا نا ایکوں ہالی ساݙے نال رلیا وغیرہ کائنی کھڑا، پٹھا ہے نواں ہے۔ دنیا دی کئی مستی کائنی جیڑھی ایکوں نہ ہووے۔ اے کھارو وی چیک کرو تساں، ٻہوں چھوٹیاں چھوٹیاں ہلکیاں ہلکیاں کھارو ہیں۔ چیک کرو تساں، ماشاءاللہ۔ گرمی ٻہوں زیادہ ہے، حبس ہے۔ اساں ایکوں سارا ݙینہہ پکھے تے سٹی کھڑوں، ٻلویندے گھٹ ہوں کیونکہ سارا ݙینہہ ٻلیندے۔ چھوٹا تتر، درمیانہ تتر، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت سندھی پیور۔ تہاݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بروقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ۔ وسدے رہو تے ہسدے رہو۔